اکبر، او اکبر۔ ہاں، چون تو کشانے پیداک ئے مرچی، کیری؟ یار، منی بلوک بندیں۔ چتو باریں؟ پر سے روچے قبضہ۔ کشت من قبضہ۔ گڑا تو پیسرا من کرے چہ گپ نہ کتا؟ ما زر گپ بکو چہ تو کوا سمجھتگا؟ ادا شریں حکیمی ہستی، تو من پیسرا گپ بکتی من ترا برتگا۔ بلے بریں من ترا نوں بریں ہمودا حکیمی کرا۔ بریں باریں یار، من سک تاوانا۔ بریں گڑا من سیکل گونی، بریں من ترا بریں۔ بریں۔ حکیم بابا ہمدی؟ او، حکیم بابا ہمدائیں۔ بیائے۔ او بابا، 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 او بابا، مردماں۔ بیا واجہ، بیا، بیا، بیا نند۔ سر مریضی۔ ہاں واجہ، شمئے مریض کئے؟ اے مریض اے واجہ ایں۔ ہاں، گپا بجن، ترا چون ایں؟ واجہ من سے روچے قبض آں، سک۔ تو سے روچے قبض ئے؟ آؤ۔ آؤ حکیم واجہ، من سے روچے قبض آں۔ تئی لاپ درد کن؟ آؤ، دردوں کن۔ تو کہ منی کرا اتکگے، اللہ خیر کن۔ ہاں۔ حکیم بابا وڑے بکن، من تاباناں، ہچ پیم بوگا نہ۔ تئی لوگ ادا چی چچو کلومیٹر بی؟ 2 کلومیٹر بی۔ 2 کلومیٹر۔ تو واجہ سائیکل سرا اتکگے اگاں پیدل؟ واجہ موٹر سائیکل سرا اتکگے۔ موٹر سائیکل سرا۔ واجہ تئی پسیلے گیٹا چی لوگ چچو دوری؟ واجہ 15 قدم بی۔ 15 قدم؟ واجہ تئی حمام چہ تئی لوگا چی چچو دوری؟ واجہ 20 فٹ بی۔ 20 فٹ؟ ہاں۔ اے منی آخری جست ءَ، تئی دوا اوں تیار آں۔ منی پیس 500 کلدار ایں، او منی 500 گا بدے۔ اے بوتاں تئی دوا تیار۔ بزو شم بور، ہچ جاگہ دارکا مکن، ڈائریکٹ برو۔ اے کار منی او مسئلہ سازی چیزی بوت، منا رابطہ لازم بکن۔ ڈائریکٹ؟ برو۔ او برو، اے چک و پد مبو، ڈائریکٹ برو۔ شریں گڑا واجہ۔ شریں، اجازت، اجازت، اجازت۔ ہلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، بدے حالاں۔ حال وشیں حکیم بابا، تئی دوا یک و ٹکاں۔ تئی دوایاں کمال کو، تئی کلکولیٹر ہوں کمال کو۔ تو وش وش جتاں درائیں، بلے یک تو چیزی کلکولیٹر سر نہ جا۔ ہمے آ جگہ بو جگہ، یا آ جگہ بو جگہ تو نہ جا، یا آ جگہ بو جگہ کا منا زوال کو۔ اوئے ٹھرے، ما ہمیشہ بیال بوتاں۔